اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ اختیار نہ کیتا ونڄے تاں ناکامی ہی ناکامی ہے، کامیابی حاصل نہیں ہو سڳدی۔ ہر بندہ اے تاں دیندار وی سݙویندے ہے، ایماندار ہووݨ دا دعویٰ ہی ہے ساݙا، لیکن ساݙی خوشی تے ساݙی غمی، اے ݙو موقع ایسے ہن جتھے برادری وی پیاری ہوندی ہے، خاندان ہی پیارا لڳدا ہے، نانکے ݙاݙکے ہی پیارے لڳدے ہن۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت اساں چھوڑ ݙیندے ہیں، نانا ݙاݙا ناراض نہ تھیوے۔ لوگ آہدن خوشی دا موقع ہے، ہر بندہ شامل ہووݨا چاہیدا ہے۔ ڳل یاد رکھایا، اپݨے دل دے اتے ڳل اڄ لکھ لو، خوشی ہووے یا غمی ہووے، دل اچ اے ڳل لکھ لو کہ اللہ تے اللہ دا رسول ساݙا راضی ہووے۔ جہان بے شک ناراض ہوندے تاں ہو ونڄے، نانکے ݙاݙکے ناراض ہوندن تاں ہو ونڄے، نانکیاں، ݙاݙکیاں، مامیاں، چاچیاں، ساریاں دی ناراضگی برداشت ہو سڳدی ہے، لیکن اللہ دے دربار دے اندر نہ اللہ دی ناراضگی اتھے برداشت ہوسی تے نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی برداشت ہووݨی ہے۔ اس ڳالھوں ویکھو، خوشی دا موقع آندا ہے، ہر بندہ اے کوشش تے خواہش ہوندی کہ دنیا ساݙی گیت گاوے، لوگ آکھے بڑی شادی ہوئی ہے، بڑی خوشی ہوئی ہے، دنیا ہئی کھاوݨ آلی، اے چیزاں ہن، اے ہن۔ یاد رکھو، کروڑاں دے خرچ ہو جاون، لکھاں خرچ ہو جاون، 10 10 تے 15 15 پھڈر تساں ڈھا مارو، اگر محمد رسول اللہ دے طریقے دے خلاف ہوئے تاں ہر ہر روپے دا تہاݙے ہاں ݙینہہ قیامت دے جرم لکھیجݨا ہے، ایندا حساب ݙیوݨا پوسی۔ اس ڳالھوں فرمایا کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ او دنیا آلیو، اسلام دے دعویدارو، ایمان دے دعویدارو، محب رسول اکھاوݨ آلیو، عاشق رسول اکھاوݨ آلیو، اچے اچے نعرے مارݨ آلیو، پڳڑیاں ٻنھݨ آلیو، بڑے بڑے حاجی تے غازی نمازی نے، تاں میرے رسول دا اے بہترین نمونہ ہے زندگی آلا، ایندے تے عمل کر کے وکھاؤ۔ اڄ ویکھو اساں کے پئے گزریندے۔ اللہ دے رسول اپݨی زندگی شادی کوئی نہیں کیتی۔ تیرے ساݙے واسطے چار شادیاں ہن۔ بیک وقت، ہک وقت دے اندر، نکاح دے اندر چار عورتاں رکھ سڳدا ہے۔ اگر انہاں کوں اپݨے گھر وی ݙیوے، کھاوݨ پیوݨ وی ݙیوے، برابری وی ݙیوے، ہک مرد چار نکاح رکھ سڳدا ہے بیک وقت۔ لیکن رسول اللہ دے نکاح چ 11 بیویاں ہن پئیاں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شادی کیتی ہے۔ اساں مسلمان ہیں، ویکھݨا چاہیدے تو محمد پاک شادی کیتی ہے تے کے طریقہ اپݨایا ہے۔ محمد رسول اللہ اپݨیاں دھیریاں دی شادی کیتی ہے، حضرت فاطمہ رضی اللہ عنہا دی شادی کیتی ہے۔ آخر طریقہ اپݨایا تے کے اپݨایا ہے پیا؟ اس ویلے اسلام دا ناں ہی ساکوں بھل ویندا ہے، مسلمانگی دا ناں ہی ساݙے کول چھٹ ویندا ہے۔ یاد رکھو، جب تک رسول اللہ دا طریقہ نہ اپݨایا ویسی، اتھے حجاں وی کر کے آ جاؤ، نمازی سݙیندے رہ جاؤ، اگر طریقہ محمد رسول اللہ دا چھٹ ڳیا تاں ہر کیتی کرتگی دے اتے پاݨی پھر جاسی۔ ایویں تاں اساں گھندے نے نعرے، محرم دا مہینہ گزرا ہے، ہر امام پیش سٹیج کٹیے، حسین یا حسین، حسین حسین تاں کریندا رہے، کدی حسین دی زندگی دے ہم نمازی ݙیکھیا نا۔ آخر حضرت حسین رضی اللہ کیندا ݙوہترا ہا؟ اوندا نانا کون ہا؟ آخر کیڑھے خاندان وچ تعلق رکھݨ والا ہا؟ محمد رسول اللہ اپݨی لخت جگر دھی فاطمہ دی شادی کر کے پئے ݙیندے تے نال کے چیز پئے ݙیندے ہن جہیز دے اندر؟ کیڑھی چیز ہے؟ اڄ توں اساں ݙیکھ کے پئے کریندے۔ تیݙیاں ساݙیاں صرف دھی بھیݨیاں اس ڳالھوں ٻیٹھے ہن پئیاں جو ساݙے کول جہیز تیار نہیں ہوندا، ساݙے کول سامان تیار نہیں ہوندا۔ آخر کیا وجہ ہے؟ ایہا وجہ ہے عزیزو، اساں طریقہ رسول اللہ دا چھوڑ ݙتا ہے، تاں ذلیل تے خوار ہے۔ ماں پیو خون دے آنسو پیا ڈھویندا ہے، کوئی گھر سکون وچ نہیں۔ آخر کیا وجہ ہے؟ اسلام ساݙا تاں ایݙا آسان ہے، ایݙا احسان ہے، تو اسلام وچ تاں ہر ہر بندے دا لحاظ رکھا ڳیا ہے پیا۔ آخر اساں پریشان کیوں آئے پئے؟ اوہی تاں خاندان ہے نا پئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جیڑھے ایہو جیہا موقع آوے، انہاں ٻچیاں دی شادی وی ساکوں بھل ویندی ہے۔ کیا انہاں شادیاں دے اتے ایہہ کم کیتے ہیں جیڑھے اساں کریندے ہیں؟ جیڑھے ڈھول ڈھمکے اساں پئے کریندے ہیں، کنجر پݨ اساں پئے کریندے ہیں۔ اذان ہوندی پئی ہے، کوئی اذان دا لحاظ کوئی نہیں، کوئی نماز کوئی نہیں، کوئی شریعت دی ڳل کوئی نہیں۔ بس بابا، کے ڳل ہے، خوشی ہے یار۔ لازا پر ہوندی رہندی ہے، کدی کدی اے خوشیاں دے موقع آندے رہندے ہن۔ تے کیوں نہ ہووے، لوک کے آکھسن بھئی خوشی دا موقع ہی اتھے ماتم ہو ڳیا ہے۔ لوگو ویکھو، سنت طریق رسول اللہ دے، رسول دے طریقے کوں اڄ ماتم آکھا ویندا پئے۔ اے کیہو جیہا مسلمان کامیاب ہوسی؟ کیویں نجات پیسی اڄ؟ اور توں ساݙی کیڑھی شادی دا اڄ موقع ہے ساݙے تے اساں محمد پاک دا طریقہ اپݨائی کھڑے آئے پئے۔ اس ڳالھوں تے ذلیل تے خوار پئے ہوندے ہیں۔ او وی آئے اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم جݙاں نکاح کروایا ہا حضرت زید رضی اللہ عنہ دا، زید نبی پاک متبنی بݨایا ہا اوکوں، منہ ٻولا بیٹا جیکوں آہدے ہن پئے۔ اصل حقیقتاً آزاد ہئی، چوراں ایکوں نپ کے لے آئے ہن، اڳے ایندی وکری تھئی ہئی، غلام بݨایا ڳیا ہا۔ ایندے والدین کوں پچھوں پتہ لڳا ہا کہ ساݙا پتر زید فلاں مقام دے اتے ہے۔ ایندے مامے، ایندا پیو آئے ہن نبی پاک کولوں کہ پتر ساݙا ہے، حقیقتاً غلام نہیں، حقیقتاً ساݙا لخت جگر ہے، لیکن ظالماں دے ہتھے چڑھ ڳیا ہا، انہاں نپ کے منڈیاں چ ٻولیاں لائیاں ہن پئیاں۔ اس ڳالھوں مہربانی کرو، پتر ساݙا واپس کر ݙیو ساکوں۔ اللہ دے رسول فرمایا، اے ٻیٹھا ہے زید، اگر تہاݙے نال ویندے تاں میری طرف کولوں آزاد لے جاؤ۔ حضرت زید رضی اللہ عنہ کوں نبی پاک سݙے، زید، اے تیرا ابا آیا ہے، تیرے رشتہ دار آئے۔ اے آہدے نے ساݙا پتر ہے، ونڄ ٻچڑا، اگر توں ونڄݨا چاہنے تاں میری طرف کول تیکوں اجازت ہے۔ آکھݨ لڳا، یا رسول اللہ، ڳل ٹھیک ہے، میں ہر قول دے اتے جان فدا کریساں، لیکن ڳل ہے یا رسول اللہ، میریاں اکھاں اے برداشت نہیں کریندیاں جو تیں محمد رسول اللہ چھوڑ کے تے میں پیو نال ٹر ونڄاں۔ میں پیو ماں کوں چھوڑ سڳدا، لیکن اللہ دے رسول، میں تہاݙی جدائی برداشت نہیں کر سڳدا۔ اس وقت اللہ دے رسول جݙاں اوکوں آکھا کہ ہݨ اے ٻیٹھے نے تو اگر تہاݙے نال ویندا ہے، انہاں کہ نہیں، میں رہساں اتھائیں، میں نہیں چھوڑ سڳدا۔ اس ݙینہہ دا اللہ دے رسول فرمایا، اڄ توں بعد زید میرا پتر ہوسی۔ متبنی بݨ ڳیا ہے۔ جیویں اساں پالتو کہیں دی اولاد ہوندی ہے، پتر اساں لے لینے آئے، پلینے آئے، ساݙا پتر ہے۔ اتھے مسئلہ وی یاد رکھی ونڄو، پتر مائے دا ہوندا ہے، پلیندا ٻیا ہے، لیکن جے ناں لکھدے ہن، او پالݨ والا اوندا ناں اپݨے نال لکھدے، لکھݨا جائز نہیں۔ جیندا اصل پتر ہے، اوندی طرف منسوب ہوسی۔ اللہ دے رسول فرمایا، زید میرا متبنی ہو ڳیا، اڄ توں بعد میرا پتر ہے پیا۔ اللہ دے رسول اوندی شادی کروائی اپݨی پھوپھی دی دھی نال، حضرت زینب رضی اللہ عنہا نال۔ رشتہ منگوس پھوپھیر دا ونڄ کے کہ میں اپݨے پتر زید واسطے رشتے واسطے آیا ہاں، میکوں رشتہ ݙے ݙیو ایندا۔ بہرحال رشتہ طے ہو ڳیا۔ جݙاں رشتہ ہو ڳیا، شادی وی ہو ڳئی، خودوں ایویں بݨنا ہا، انہاں دا آپس وچ نبھا نہ بݨ پایا۔ اصل تاں اللہ رب العزت ہک اس وقت ہک فعل ہا ایہو جیہا جیڑھا اللہ رسم تروڑاوݨا چاہندا ہا۔ او اے ہئی پیا، لوگ متبنی بیٹے کوں حقیقی پتر سمجھیندے ہوندے ہن اور اوندی بیوی نال نکاح کرݨا حرام سمجھیندے ہوندے ہن۔ اللہ رب العزت رسم تروڑاوݨی ہئی پئی۔ فرمایا کہ منہ ٻولا بیٹا کدی حقیقی پتر نہیں بݨ سڳدے ہوندے، لیکن نکاح جݙاں ہو ڳیا، اللہ رب العزت او سارا تذکرہ قرآن مقدس وچ بیان کیتا۔ اللہ دے رسول کول حضرت زید آ ڳئے سویرے، آہدے، یا رسول اللہ، ساݙے تاں ہݨ آپس وچ بن نہیں پوندے۔ اللہ دے رسول فرمایا، زید، گزارا کیتی رکھو، نبھا اللہ انشاءاللہ بݨا ݙیسی، آپس وچ رہ ونڄو، اللہ مہربانی کریسی۔ لیکن ایویں چلدے چلدے اللہ ولوں تاں ہووݨا ایویں ہا، انہاں دا آپت وچ سنگوت نہ بݨ سڳا۔ تاں اللہ دے رسول کے پئے آہدے، وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ۔ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر، جیڑھے بندے تے اللہ وی احسان کیتا، مسلمان بݨ کے وکھاوݨا اے مشکل کم اے پیا۔ مسلمان اکھاوݨا آسان اے، مسلمان بݨ کے وکھاوݨا اے مشکل اے پیا۔ کلمہ پڑھݨا آسان اے، کلمے کوں منݨا مشکل اے پیا۔ پڑھݨ والے تاں ہزار ہندو وی پڑھدے پئے، لیکن کلمے دے مفہوم کوں سمجھݨا، کلمے کوں منݨا، اے اصل مقام تاں اس لحاظ دا اے پیا۔ فرمایا، میرا پیغمبر، أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ۔ میرا پیغمبر، او ویلا تاں ہئی پیا نا، جیندے اتے اللہ وی احسان کیتا پیا، ایمان نال نواز چھوڑا ایس پیا، تہاݙا غلام بݨا چھوڑا ایس کوں۔ تے میرا پیغمبر، تساں وی احسان کیتا ہی، جݙاں تہاݙے کول آ کے ٻیٹھا آہدا ہئی، یا اللہ دے رسول، ساݙی تاں آپس وچ نبھا نہیں پئی ہوندی، تے تساں ٻیٹھے آہدے وے، أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ، توں اپݨی بیوی کوں روک کے رکھ، جیویں گھر چلدا ہے اوویں چلیندے رہ ونڄ، چھوڑݨ دے ارادے نہ کر، او زیدا، اپݨے اتے روک کے رکھ۔ اللہ رب العزت نبھا بݨا چھوڑا ہے پیا۔ اس ڳالھوں مسلمانو، ڄاݨ ٻجھ کے کسی دے گھر کوں اڄاڑݨا اے مسلماناں دا شیوہ نہیں۔ اس ڳالھوں مسلماناں دے اگر کتھائیں رولا تے اختلاف پئے وی جاوے میاں بیوی دے مابین، تاں اوندا اے مطلب نہیں جو طلاق طلاق دا معاملہ شروع کر ݙیو۔ نہیں، نہیں، سمجھاؤ، بیوی کوں وی سمجھاؤ تے خاوند کوں وی سمجھاؤ چا۔ نکیاں سکیاں تاں گھر اچ ہو ویندیاں ہوندیاں نا، پائے پائے برتن وی آپس اچ ٹھکارے کھا ویندے ہوندے پئے، لیکن اوندا انجام اے نہیں ہوندا جو انسان مدیاں چاوݨے شروع کر ݙیوے۔ اوندا اے مطلب نہیں ہوندا جو انسان ہک ٻئے دے اتے تہمتاں لاوݨا شروع کر ݙیوے۔ اوندا اے مطلب نہیں ہوندا جو گھر وسدے اڄاڑݨے شروع کر ݙیوے۔ اس ڳالھوں زیدا، أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ، توں اپݨی بیوی کوں روک کے رکھ، اللہ مہربانی کریسی۔ وَاتَّقِ اللَّهَ، اللہ کولوں ݙردا رہ جا۔ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ۔ میرا پیغمبر، ساکوں اے وی پتہ ہے جیڑھی دل اچ ڳل توں چھپیندا میں، او کیڑھی ڳل چھپیندا ای؟ ڳل اے پئی، عورت جتنی وی پاک صاف کیوں نہ ہووے، تے جݙاں طلاق دا معاملہ آ جاوے، بھاویں غلطیاں خاوند دیاں وی کیوں نہ ہوون، ہمیشہ تہمتاں عورتاں دے اتے آ ویندیاں ہوندین۔ تے نیک عورتاں تاں اوویں وی پاک دامن عورتاں، تے وت ایہو جئیں طلاق دے معاملے آ جاون، انہاں ہمیشہ تہمتاں عورتاں تے لڳدیاں ہوندیاں نا۔ دل اچ ݙر رہی جو اگر زینب کوں طلاق ہو ڳئی، تے اگر وت وی ایندے دل اچ خوف تاں ونڄݨا کوئی نہیں، درداں تاں ونڄݨیاں کوئی نہیں۔ تے میں اگر خود نکاح چا کیتم تاں دنیا اڄ میری مخالف ہوئی کھڑی ہے پئی۔ ہݨ تک اپݨے آپ کوں نبی آہدا رہ ڳئے، ہݨ تک لا الہ الا اللہ دیاں دعوتاں ݙیندا رہ ڳئے، ہݨ تک صلہ رحمیاں دے حکم کریندا رہ ڳئے، ہݨ تک محبت تے شفقت دے پیغام ݙیندا رہ ڳیا ہے پیا۔ تے وت انہاں جیڑھے سݨیا تو محمد محمد پاک ہݨ متبنی دی بیوی نال شادی پیا کریندا اے پیا۔ آوازاں اٹھ ویسن، واہ، انہاں دا محمد عجیب بندہ اے پیا، ہݨ تک پتر سݙیندا رہے تے ہݨ ہٹ کے اوندی بیوی نال، بہو نال شادی پیا کریندا ہے۔ لوگ بدنامیاں شروع کر ݙیسن پئیاں۔ اللہ فرمائے، میرا پیغمبر، اساں تاں دلاں دے راز ڄاݨدے ہاسے، تے توں ݙردا کیوں ودا ویں پیا؟ لیکن میرا سوہݨیا، اساں تیرے کولوں رسم تاں تراوݨی ہے، جتھے رسم ترڑاوݨی ہووے، اتھے لوکاں کولوں ݙرݨا نہیں ہوندا، اساں رسم تاں ضرور ترڑویندے۔ ہائے، ساکوں تاں پتہ ہا پیا، تخفی فی نفسک ما اللہ مبدیہ وتخشی الناس۔ بعض لوگاں اتھے غلط معنی کیتا ہے، بعض لوگاں اے خرافات اتھے قول نقل کیتے ہن، جو محمد پاک دل وچ شوق رکھدا جو طلاق ݙیوے تے نکاح میں کراں، حالانکہ سراسر غلط ہے۔ پیغمبر دی ذات دی توہین ہے پئی، پیغمبر کدی ایسا نہیں کر سکدا۔ محمد رسول اللہ رکھدے اے دل وچ ہن، طلاق ہو ڳئی تاں زینب دے دل وچ غم کدی دور نہیں ہو سکدا۔ ہکا صورت ہے، او صورت ہے جو میں نکاح کراں، جو میں نکاح چا کیتم تاں دنیا آواز اٹھا ݙیسی۔ ہݨ تک پتر پتر کریندا، او بہو آئی پئی تے ہݨ ہٹ کے نکاح پیا کریندا۔ اللہ رب العزت فرمایا، واللہ احق ان تخشاہ۔ میرا سوہݨا، میں زیادہ حق رکھدا، توں میرے کولوں ݙردا رہ۔ میں حق زیادہ رکھدا، توں لوکاں دی پرواہ نہ کر۔ اساں اس ڳالھوں تاں اے سارے کم پئے کروینے ہیں، اس ڳالھوں جتھے رسم دا معاملہ آ جاوے، ہک پاسوں محمد رسول اللہ دی شریعت آ ونڄے، محمد رسول اللہ دا سنت طریقہ آ جاوے، ݙوجھے پاسوں دنیا دے وقت دا بادشاہ وی کیوں نہ آ جاوے، خاندان وی کیوں نہ آ جاوے، مامیاں تے نانے وی کیوں نہ آ جاوے، نانے ݙاݙکے وی کیوں نہ آ جاوے، ملک تے مہر تے چودھری وی کیوں نہ آ جاوے، ساریاں کوں دھکا ݙے ݙیوائے، لیکن محمد پاک دے طریقے کوں چھوڑݨ دی قطعاً اجازت کوئی نہیں۔ محمد رسول اللہ دی سنت کوں مٹاوݨ دی اجازت کوئی نہیں۔ تے اڄ دور دے اندر جیڑھا محمد رسول اللہ دی ہک سنت زندہ کریسی، اللہ رب العزت اوکوں 100 شہید دا ثواب ضرور ݙیوݨا ہے پیا۔ اس ڳالھوں فرمایا، جݙاں سنت دا معاملہ آ جاوے، دنیا وی تہمتاں لیسی، وݙے وݙے لوگ وی تہمتاں لیسن۔ ویکھو جی، ساریاں کولوں نکھڑے کھڑے، ساریاں کولوں جدا ہو ڳئے، لیکن جتھے طریقہ میرے رسول دا آ جاوے، اتھے ٹینشن گھنݨ دی لوڑ نہیں، میرے محمد دے طریقے کوں پہلے نمبر تے رکھݨا ہے پیا۔ سنت رسول اللہ دا طریقہ اول نمبر تے رکھو، اللہ کدی تہاکوں ذلیل تے خوار نہ کریسی۔ جݙاں اے ہو ڳیا، اللہ دے رسول کولوں وت زید آ ڳئے، یا رسول اللہ، نبھا نہیں ہوندا، کے کریے اساں؟ اللہ دے رسول فرماندن، زید ذرا ٹھہر جا، ٹھہر جا، اللہ مہربانی کریسی۔ حتیٰ کہ حضرت زید رضی اللہ عنہ طلاق ݙے کے آ ڳئے حضرت زینب رضی اللہ عنہا کوں۔ فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين۔ حضرت زید سارا واقعہ نقل کر کے وت محمد رسول اللہ دا خود نکاح حضرت زینب نال کروا چھوڑا۔ جݙاں نکاح ہو ڳیا، دنیا چ آواز اٹھی ڳئی، ویکھو محمد پاک اپݨے آپ کوں محمد اکھویندا اے پیا، آہدے میرے جیہاں تاں ہور ہے کوئی نہ۔ اڄ ݙیکھو ہݨ تک اپݨے آپ پتر سݙیندا رہ ڳئے، او بہو بݨی رہ ڳئی اے، ہݨ ہٹ کے نکاح چا کیتے، تہمتاں پئیاں لڳدین، پورے آوازے پئے اٹھدین پئے، شوشے پئے کھلدین پئے، منافق جمع ہو ڳئے پئے۔ واہ جی واہ، ہݨ تک مسلماناں دے نبی دی حالت ویکھو جی، کیہو جیہاں کم پیا کریندا ہے۔ اللہ رب العزت پہلے سورۃ احزاب وچ 19 احکام نازل چا کیتے آئے پئے۔ پہلے خبردار کیتا ازواج محمد کوں وی، محمد سٹیج محمد کوں وی، محمد دے اصحاب کوں وی خبردار کیتوس، محمد دے ازواج کوں وی خبردار کیتوس، محمد رسول اللہ کوں وی خبر کیتوس۔ او مسلمانو، خیال رکھائے، میرا محمد میں جوان ہاں، ہݨ ہک قسم، ہک رسم پیا ترڑیندا ہے پیا۔ جݙاں رسم ترڑسی، وݙے وݙے عوادے چھٹ ویسن، وݙے وݙے مہر تے چوہدری تے نواب تے خان مخالفت شروع کر ݙیسی۔ میں پیا تہاکوں ݙسینا، خبردار، ڈھلی رسی ݙیوݨ دی اجازت قطعاً کوئی نہیں۔ او میرے محمد رسول اللہ دیاں بیویاں، جݙاں میں ہک رسم پیا تڑوینا محمد رسول اللہ کولوں، تے جݙاں میں رسم تڑویساں، منافق قسم دیاں عورتاں تہاݙے کول آ ویسن، آکھسن، ویکھو تاں سہی کیہو جئی تہاݙے خاوند کے کم چا کیتا ہے پئی۔ تے میں تہاکوں پیا آہداں ڈھلی رسی ݙیوݨ دی تاں اجازت قطعاً کوئی نہیں۔ متاں اتنی ڳل چا آکھو، آخر او محمد جو ہویا اساں کے کر سڳدے ہیں پئے، اللہ دا رسول جو ہویا اساں کے کر، نہیں، نہیں، تساں ہکا ڳل آکھݨی ہے، جو کجھ او کیتا ہے اللہ دے حکم نال کیتے تے بالکل ٹھیک کیتا ہے، اس پہ اساں ایں فیصلے دے اتے راضی ہیں۔ او مسلمانو، تساں وی ایہا ڳل کرݨی ہے۔ او محمد رسول اللہ دی ازواج، تساں وی ایہا ڳل کرݨی ہے پئی۔ باقی میرا معاملہ پیا، میں سنبھال لیساں۔ جݙاں ایہ آوازاں اٹھیاں، محمد رسول اللہ دے گھر وچ ٹولیاں ٹولیاں عورتاں دیاں وڑ ڳئیاں ہن پئیاں۔ ویکھو تاں سہی محمد پاک کے کیتا ہے چا۔ اڳوں ازواج کوں تاں سب کوں پہلے ملا کھڑا پیا۔ انہاں آکھے جو کجھ وی محمد رسول اللہ کیتے ٹھیک پیا کریندا ہے۔ جو کجھ کیتس ٹھیک کیتس، چنڳا کیتس، اللہ دے حکم نال کیتس، اللہ دا رسول ہا، بالکل اوکوں ٹھاندی ہے، چنڳا کیتس۔ ہے مسئلہ قرآن سمجھا ݙتے، جݙاں شریعت دا معاملہ آ جاوے تے کوئی تہاݙے کن وچ کوک مارے، ݙیکھو جی فلاں کے پیا کریندے، تساں آکھو ٹھیک پیا کریندا ہے، بالکل سیٹ پیا کریندا ہے، بالکل کھرا کم پیا کریندا ہے۔ خیال رکھائے، کدے منافقاں کوئی گنجائش ہی نہ ݙیوائے تو کل کل چوں چوں ودے کریندے ہووے۔ اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شادی اللہ رب العزت حضرت زینب رضی اللہ عنہا نال کرا چھوڑی۔ جݙاں شادی ہو ڳئی، اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم دعوت کیتی، ولیمہ تیار کرایا تے ہک ٻکری ہئی، روٹی ہئی، روٹی گوشت تیار ہو ڳیا۔ سݙ پئے ڳئی صحابہ کرام کوں، محمد رسول اللہ دی دعوت آ ڳئی ہے، ولیمہ ہووݨا ہے۔ نہ، ولیمہ ہے ہی نہیں۔ ڳل سمجھ آئی نہیں نا؟ ساݙے تے اتنے، مئی وی اپݨے زیور کوں سنبھال کے نہیں رکھدی جتنے او شودا کاپی والا سنبھال کے رکھی پیا ہوندا ہے۔ اس ڳالھوں ولیمہ ناں ہے مفت فی سبیل اللہ کھواوݨ دا۔ تے جس ولیمے دے اندر غریب مسکین وی نہیں پیا کھاندا، او وی ولیمہ کامل ولیمہ نہیں۔ اڄ ویکھ کے کجھ ساݙا طریقہ ہے۔ اساں تاں بادشاہ ولیمہ، ولیمہ تے ݙوجھے یاد رکھو، ولیمہ انج وی فرض نہیں جو قرض چا کے کرو تساں۔ اگر تہاݙی اوسط طاقت نہیں تاں بے شک کوئی ولیمہ ضروری نہیں، کوئی فرض نہیں، کوئی واجب نہیں۔ اڄ دنیا کیا کریندی ہے؟ کہ لکھاں چا کے تے ولیمے شروع کر ݙیندی ہے، ادھار پور چا کے۔ یاد رکھو، انج وی ضروری کوئی، اللہ ݙتے نے، بے شک لکھاں ݙتے نے، لکھاں کھواؤ، کرو خوشی، لیکن خوشی دے لحاظ طریقہ رسول اللہ دا رکھو۔ اپݨی مرضی دی خوشی نہ کرو، جو اپݨی مرضی دی کریسو تاں لکھاں کیتے ہوئے سارے برباد ہو ویسن۔ ولیمہ تیار ہو ڳئے۔ اللہ دے رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ولیمہ ہے۔ اس ذات دا ولیمہ جے دعوت عام ہو ڳئی ہے مسلماناں دے اندر، جیڑھا ساریاں پیغمبراں دا سردار محمد الرسول اللہ ہے پیا، ساریاں کائنات دا سردار ہے، دنیا آخرت دا سردار ہے پیا۔ ولیمہ محمد الرسول اللہ دا، روٹی تے گوشت دا، اے ولیمہ ہے۔ تیار ہو ڳئے، کھواؤ جی۔ اللہ رب العزت مسئلہ تو سمجھاوݨا، ہر طریقہ محمد الرسول اللہ دا امت واسطے نمونہ جو بݨنا پیا۔ پہلے طریقہ اتھوں شروع ہو ڳئے، فرمایا، یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی دیا۔ او ایماندارو، خیال رکھے، نبی دے گھر وچ ایویں داخل نہیں ہوݨا جب تک نبی تہاکوں اجازت نہ ݙیوے۔ تے ݙوجھی ڳل اے وی خیال رکھے، متاں ݙو ݙینہہ چار ݙینہہ پہلے ونڄ کے اتھے جڑ بہوائے۔ نہیں، نہیں، جے تک ولیمہ تیار نہ ہوئے، تساں اتھے ونڄ کے تنگی نہیں کرݨی۔ دیگاں پکدیاں راہون تے تساں ویہدے رہ جاؤ۔ نہیں، نہیں، جݙاں تیار ہو جاوے، اجازت ݙتی ونڄے، وت ونڄ کے کھا کے، کھا کے وت اتھائیں چسکے باتاں دے نہ لائے کرو، اتھائیں ٻیٹھے نہ رہوائے، گپاں ڳالھیں نہ پئے کرائے رہوائے، کتھائیں اے نہ ہوئے جو میرے رسول کوں اذیت نہ پہنچ جاوے، کھا کے ولا واپس ہٹݨ والی کرائے۔ إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه ولكن إذا دعيتم فادخلوا فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث۔ ادب وی سکھا ݙتس کھاوݨ دا، انج کرے کہیں کوں تنگ کرݨ دی وی ضرورت کوئی نہیں۔ پہلے نمبر دے اتے جب تک کھاݨا تیار نہ ہووے، ایویں کہیں کوں تنگی تساں نہیں پئی ݙیوݨی۔ وت تساں جیڑھے کھاݨا تیار ہو ونڄے، سݙا ونڄے، وت تساں کے کرݨے؟ طعمتم، کھاݨا جیڑھے کھا چکو، وت فانتشروا، اپݨے گھراں گھراں ٹرے ونڄو، وت تکلیف نہ پئی ݙیوائے، وت انج نہ کرے جو کتھائیں آپت دی ڳلاں کریندے کریندے میرے رسول کوں اذیت نہ پہنچݨ لڳ جاوے۔ کیوں جو صحابہ وݙے خوش ہوئے، اڄ تاں ساݙے سردار دا ولیمہ ہے، اتھے تاں تیݙا ساݙے بھرا دا ولیمہ ہوئے تاں خوشیاں توں سنبھلیندے کوئی نہ۔ مامیاں چاچیاں دا ولیمہ ہوئے تاں خوشیاں توں سنبھلیندے کوئی نہ۔ کوئی ماڑا نواب دا ولیمہ ہوئے تاں خوشیاں توں سنبھلیندے نہ۔ اڄ اس جوان دا ولیمہ ہے جیڑھا پوری کائنات دا سردار، محمد رسول اللہ دا۔ محمد رسول اللہ دا ولیمہ ہے پیا۔ صحابہ ایݙے خوش ہوئے، کھاسوں وی ٻیٹھے، ڳلاں وی کریندے ٻیٹھے رہسوں، اتھائیں ٻیٹھے وی رہ جاسوں۔ اللہ دے رسول دا جیڑھا ولیمہ ہو ڳیا، رڄ رڄ کے صحابہ ٹردے ویندے پئے، کھاندے ویلے تے کجھ صحابہ اتھائیں ٻہہ کے آپس وچ ٻہہ کے ڳلاں شروع کر ݙتیاں ہن پئے۔ جݙاں اتھے ٻہہ ڳئے ہن پئے، اس وقت اللہ رب العزت آیت نازل کیتی ہے۔ اللہ، او لوگو، میرا رسول تاں تہاکوں کݙاہیں نہ آکھسی جو جلدی جلدی ونڄݨ والی کرو، لیکن میں پیا تہاکوں آہداں، حق ڳل پیا سمجھیناں۔ میرے رسول کوں اذیت پئی ہوندی ہے، اتھے گھر ہݨ نہ ٻہو، بس جیڑھے کھا گھدے نے جلدی جلدی ٹرݨ والی کیتی کرو۔ میرا رسول تاں تہاکوں آکھسی نہیں، لیکن میں آکھے توں پچھے ہٹدا کوئی نہیں۔ اس ڳالھوں میرے عزیزو، اڄ ݙیکھو، اللہ دے رسول دی زندگی ݙیکھو، 11 شادیاں کیتیاں رسول اللہ، اپݨیاں بیٹیاں دی شادیاں کیتیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم، اصحاب شادیاں کیتیاں۔ لیکن اڄ کیا وجہ ہے اساں مسلمان ایݙے پریشان تے غمگین؟ اوندی وجہ اے ہے کہ ساݙا طریقہ اپݨا ایہو جیہاں نکھیڑ چکے ہاسے جیڑھا شریعت توں ہٹ کے۔ ایجھا اپݨے اتے بوجھ پاتا ہیسے جیڑھا اڄ اساں اٹھا ہی نہ سڳدے، لیکن سٹ ہی نہ سڳدے۔ ݙیکھو ساݙے اندر کتنے رسماں آ ڳئیاں ہن، او وی رسماں مسلماناں دیاں نہیں، مسلماناں آلیاں رسماں آوے نا تاں آبادی بݨیا، ہندو آلیاں۔ اے جیڑھے سہرے ہن پئے، اے مہندیاں ہن پئیاں، اے جمائیاں ہن پئیاں، اے فلانیاں چیزاں، اصل رسماں ہندوآں دیاں ہن، مسلماناں دیاں ہن ہی نہیں۔ تے جݙاں اساں مسلماناں ہندو آلیاں رسماں کوں، ریتاں کوں اڳے گھن کے آسوں، ساݙی آبادی کتھے ہو سڳدی ہے؟ لوگ جس ٹائم گھروں اپݨی دھی بھیݨ ٹور کے ݙیندن، چھڄا داݨاں دا بھر کے تے آہدن، ہاں، پلٹ پچھے۔ اے یاد رکھو، اے مسلماناں دی رسم نہیں ہے، ہندوآں دی رسم ہے۔ اصل اے سیوا ہندو کریندے ہوندے ہن، اس بنا دے اتے کہ ساݙی دھی ساݙے گھروں ٹری ویندی ہے تاکہ برکت ایندے نال نہ ونڄے، ساری برکت ساݙے گھر پئی رہوے۔ یاد رکھو، کہیں دی برکت روکݨ نال نہیں رکدی ہوندی، جیندا نصیب خدا جتھے لکھیا اتھائیں ملسی۔ ہر کوں اپݨا نصیب اپݨا پورا ملݨا ہے پیا، کوئی کہیں دا نصیب کھس نہیں سڳدا۔ اس ڳالھوں طریقہ رسول اللہ دا اپݨاؤ تے ذرا پہچاݨو زندگی کوں کہ ساݙی خوشی دے موقع ہن تاں کیویں ہن، ساݙی غمی دے طریقے ہن تاں کیڑھے ہن۔ ݙیکھو، غمی آ جاوے، اتنا او شودے کوں اپݨے میت دی پریشانی نہیں ہوندی جتنی عوام تے برادری دی پریشانی ہوندی ہے کہ 300 بندہ میرے بوہے تے آ ڳئے تے ہݨ میں اینکوں 12 دیگاں نہ کھوائیے، میں تیجا چلیسواں نہ کریے تے سارے ناراض تے خفا ہو جاسن، حالانکہ طریقہ ساݙے رسول دا تاں کوئی نہ۔ دا۔ ساݙے رسول تاں محمد رسول اللہ اپݨے ہتھ نال ݙوہترے وی دفنائے ہن پئے۔ محمد رسول اللہ اپݨے ہتھاں نال بیٹیاں دے وی جنازے چائے ہن پئے، اپݨے پتراں دے وی چائے، نہ تیجے، نہ چلیسویں، نہ یارہویاں، نہ ٻارہویاں۔ اے چیزاں قطعاً ہی کوئی نہیں۔ اے اساں اپݨے اتے آپ بوجھ بݨایا ہے، تے جݙاں اساں اپݨے اتے آپ بوجھ بݨیسوں، کدی رحمت نہیں آ سڳدی، زحمت ہی ڈھاسی۔ کیونکہ مسلمان بندہ ہووے، طریقہ او اپݨاوے جیڑھا شریعت دے خلاف ہووے، تے آکھے میں حاجی ہاں، میں نمازی ہاں، میں غازی ہاں، میں مولوی ہاں، میں فلاں۔ اللہ دی قسم ہے، اللہ دے دربار وچ اے نہیں، اللہ دے دربار وچ اے چیز ہے کہ بندہ کتنا حیا کرݨ والا ہے میرے محمد رسول اللہ دے طریقے دا۔ جیڑھا محمد پاک دے طریقے دا حیا کریسی، اللہ کدی اوکوں ذلیل نہ ہووݨ ݙیسی۔ او ذلیل تے خوار نہیں ہو سڳدا۔ ذلت تے خواری اس ویلے آندی ہے جݙاں طریقہ رسول اللہ دا چھٹ ونڄے۔ تے اڄ ویکھ لو ساݙی خوشی کتھے، ساݙی غمی کتھے۔ لوک کے آہدے بادشاہ، اے تاں بادشاہ دعا ہوئی تے وت اے دعا دا انکار ہویا۔ اوئے عزیزو، صبح دے فرض کتنے ہن؟ دو۔ ظہر دے ہن چار، عصر دے وی چار، عشاء دے وی چار، تے وت دو کوں چار پڑھنا شروع کر ݙیو۔ وت اے نہیں کرݨا چاہیدا ہے۔ فجر دے فرضاں کوں چار پڑھ ݙے۔ تو ترائے فرضاں دے بجائے چار پڑھساں تاں نماز کوئی نہیں۔ ترائے دے بجائے دو پڑھساں تاں نماز کوئی نہیں۔ کیونکہ طریقہ میرے رسول دا نہیں۔ یاد رکھو، جیڑھا طریقہ رسول اللہ دا ہووے، او کرݨا عبادت تھیندے۔ جیڑھا طریقہ رسول اللہ دا نہیں، او نہ کرݨا عبادت تھیندے۔ اے دو پہلو ایسیاں حداں ہن پیاں، اگر عمل کریسو تے ہدایت پاسو، عمل نہ کریسو، دنیا کوں راضی کر لو، ݙینہہ قیامت دے اللہ دے رسول کوں کیا منہ ونڄ کے وکھیسو؟ اس ڳالھوں اللہ تے سوال ہی پیدا نہیں ہو سڳدا، تو اساں پریشان تے ذلیل ہوواں، اڄ خوار ہوواں اساں۔ اس ڳالھوں کے آہدن لوک، یار فلاں کوں ہارٹ اٹیک ہو ڳئے، فلاں کوں کیوں ہو ڳئے آخر؟ عزیزو، دی سارے ڈاکٹر تساں پچھو، جݙاں ہٹے ہیں، ساݙے اتے غم ایݙے ڈھٹھے ہن، پریشانیاں ایݙیاں ڈھٹھیاں ہن، ایݙے ݙکھ ساݙے اتے ڈھٹھے ہن، تو آخر ساݙا انجام و موت بݨ چکی ہے۔ تے یاد رکھو، ایویں بدعتاں کریندے کریندے اگر مر ڳیوسے، تاں قرآن دی آیت یاد رکھو، ومن یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی۔ او دنیا آلیو، جیڑھا میرے رسول دی مخالفت، چودھری ہے، چٹی ݙاڑھی والا ہے، صفائے دے بزرگ ہے، ساݙے ہاں عزت اوندی ہے جیندے دل وچ ساݙے محمد دی عزت ہے۔ تے محمد پاک دی عزت کیڑھی ہے؟ محمد پاک دا طریقہ ہے۔ او محمد رسول اللہ دا طریقہ اختیار کرو۔ خوشی چ تے غمی، اللہ دی قسم ہے، ٹرسو زمین تے، تے اللہ دیاں رحمتاں ہی رحمتاں آسن۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ اور رسول اللہ دی زندگی ساݙے واسطے بہترین نمونہ۔